ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، زىيارەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. نۆۋەتتىكى مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئەلۋەتتە، ئىستىقلالدىمۇ نۇرغۇن پروگراممىلىرىمىزنىڭ ئەزىز مېھمىنى بولۇپ كېلىۋاتقان ھۆرمەتلىك ئۇستازلىرىمىزدىن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئابدۇسالام ئالىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. رەھمەت. ئەلۋەتتە، ئۆزى ھەم ئاۋسترالىيەدىكى جامائىتىمىز، خەلقىمىزگە يېتەكچىلىك قىلىپ كېلىۋاتىدۇ. ھۆرمەتلىك ئابدۇسالام قارىم، ئەمدى مۇشۇ 17-قېتىملىقىنى ئۆتكۈزۈپ تۇرۇۋاتىمىز ھازىر. ئىلگىرىكى يىللاردىمۇ نۇرغۇن قېتىم قاتناشتى ئەسلى داۋاملىق ھالەتتە. بۇ قېتىمقى يىغىندىن ھېس قىلغان تەسىراتلىرى، پىكىرلىرى بولسا ئاڭلىغان بولساق. ئەۋۋەلەن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مۇشۇ ئېكران ئارقىلىق بىزنى كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزغا سالامىمىزنى بىلدۈرىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇد سالام يوللىغاندىن كېيىن، بىز، ئەلھەمدۇلىللا، بۇ يىغىنغا 17-قېتىملىق بۇ ئۇچرىشىشنىڭكى بىر ئىشتىراكچىسى بولۇش شەرىپىگە ئېرىشكەنلىكىمدىن ئەۋۋەلەن ئۆزۈمنىڭ مەمنۇنىيىتىنى بىلدۈرىمەن. خوش. بۇنى ئورۇنلاشتۇرغان قېرىنداشلىرىمىزغا، مائارىپ جەمئىيىتىگە، يېڭى رەھبەرلىك گۇرۇپپىسى، بۇنىڭغا تەشكىل قىلىشقا ھەرىكەت قىلغان بارلىق قېرىنداشلارنى تەبرىكلەيمەن. ئەنە بۇنىڭكى قېرىنداشلىق ئۇچرىشىشىغا كەلسەك، كۆرۈنۈشتە بۇ ھەممىمىزگە بىر تونۇش بولغان يىللىق بىر قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ ھەمكارلىق جەمئىيىتى، مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلغاندىن بېرى، يەنى 2009-يىلدىن باشلاپ ھەر يىلى بولۇپ كېلىۋاتقان بىر روتىن دەپ قويىمىز ئەمدى. ھەر يىلى بولىدۇ بۇ دەپ، ھەممىمىزنىڭ كاللىسىدا بىر بولاۋاتقان بىر نەرسە ھېس قىلىنغىلىق. ئەمەلىيەتتە بۇ قېتىمقىسى، 17-قېتىملىقىسى، ئۇنىڭكى باشقىچە بىر ئالاھىدىلىكى بار. نېمە دېگەندە، بىرىنچىسى، بۇ يەردە بىر يېڭى بىر ئاپپارات، مۇشۇ ھەرىكەتنىڭكى يېڭى بىر ئاپپاراتىنىڭكى، يېڭى بىر شورانىڭكى، يېڭى بىر ئىستىشارىنىڭكى رەسمىي، ھەر جەھەتتە مۇكەممەل بولغان بىر شارائىتتا قۇرۇلۇپ، بۇنىڭكى بىرىنچى قېتىم مۇشۇ ئىشتىن كېيىنلا بۇلار مۇشۇنداق بىر پائالىيەتنى، ۋاقىت ئاز بولسىمۇ، شۇ نېمىدە تەييارلىق، ياخشى بىر تەييارلىق بىلەن باشلىغانلىقى. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، بۇنىڭدىكى ئالاھىدىلىك ئەمدى. ئىلگىرىكى پەقەت ئوخشىمايدۇ تەرىپى، ئەمدى ئىلگىرى بۇنىڭدىكى مۇشۇ يىغىنلاردا ئېلىپ بېرىلىدىغان ماۋزۇلارغا كەلسەك، ھەر يىلدىكىن ئەنە گۈزەل، كۆركەم، بىر-بىرىدىن قېلىشمايدىغان، شۇ ياشاۋاتقان يىلىمىزغا مۇناسىۋەتلىك بولغان، ۋەزىيىتىمىزگە مۇناسىپ بولغان، سىياسىي ھەرىكىتىمىزگە، پائالىيەتلىرىمىزگە مۇناسىپ بولغان ھەممە نېمىلەر ياخشى بولۇپ كەلگىلىك بۇندىن ئىلگىرىمۇ، ئەلھەمدۇلىللا. بۇ قېتىمقىسىدىكى ئالاھىدىلىك نېمە دېسە، ھازىر بۇ ئومۇميۈزلۈك بۇ قېرىنداشلىق دېگەن نېمىنى، مۇشۇ سۆزنى پەقەت بۇ سۆز بىلەنلا ئەمەس، بۇنى ئەمەلىي بىر يول بىلەن ھەممىگە قۇچاق ئېچىپ، بىز بىلەن ھەرىكەتتە بىر ماڭالىغانلار بولسۇن ياكى پىكىردە ئوخشىمىغانلار بولسۇن ياكى ئۆز ئالدىغا ھەرىكەت قىلىپ ماڭىمىز دەيدىغانلار بولسۇن، مۇشۇلارنىڭ ھەممىسىنى چاقىرىپ، ئۇلارغا قۇچاق ئېچىپ، مۇشۇ بىرلىكتە بۇ قېرىنداشلىقنىڭ ھەقىقىي بىر كۆرۈنۈشىنى ئىپادىلەش مەقسىتىدە بۇ يىغىن ئورۇنلاشتۇرغان بوپتۇ. ئەمەلىيەتتە شۇنىڭغا لايىق بۇ يەردە پۈتۈن بىز بىلىدىغان تۈركىيە ئىچىدىكى بارلىق تەشكىلاتلارنىڭكى، دەرنەكلەرنىڭكى مۇشۇنىڭغا ناھايىتى ياخشى بىر ئىنكاس بىلەن قاتناشقانلىقىدىن ھەقىقەتەن مەمنۇن بولدۇم. بۇ قېرىنداشلارنىڭ چىرايىنى كۆردۈم، كۆرۈشتۇق، قۇچاقلاشتۇق، ئەلھەمدۇلىللا. ھەممىدە بىر ياخشى بىر ئۈمىدنىڭكى يېڭىدىن بىر ئەمەلىيلەشكەنلىكىنى، ھەممىسىنىڭ ھېس قىلغانلىقىنى، ئۇلارنىڭ كۆزلىرىدىن مۇشۇنىڭكى بىر نۇرىنىڭ چاقنىغانلىقىنى ھېس قىلدىم. خوش، خوش. بۇ مەن ئۈچۈن خۇسۇسەن ۋە شۇنداقلا بارلىق شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان خىزمىتىدە ھەرىكەت قىلىۋاتقان بارلىق تەشكىلاتلار، دەرنەكلەر ۋە باشقا قايسى ساھەدە بولۇشىدىن قەتئىينەزەر، تۈركىستان ئۈچۈن قەلبى سوقۇۋاتقان قېرىنداشلارنى مەمنۇن قىلىدىغان بىر نەرسە دەپ ئۈمىد قىلىمەن ۋە شۇنىڭغا ئىشىنىمەن. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت.